پيا. وزيراعظم شهباز شريف سان بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ملاقات ڪئي آهي. ملاقات ۾ بلوچستان سميت مختلف معاملن تي ڳالهه ٻولهه ڪئي وئي. پارلياماني معاملن جو وزير ڊاڪٽر طارق فضل چوڌري ۽ وزيراعظم جو صلاحڪار راڻا ثناء الله پڻ ملاقات ۾ موجود هئا. ملاقات بابت اوهان کي خبر ڏيون پيا. وزيراعظم شهباز شريف سان بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ملاقات ڪئي آهي. ملاقات ۾ بلوچستان سميت مختلف معاملن تي ڳالهه ٻولهه ڪئي وئي. پارلياماني معاملن جو وزير ڊاڪٽر طارق فضل چوڌري ۽ وزيراعظم جو صلاحڪار راڻا ثناء الله پڻ ملاقات ۾ موجود هئا. وزيراعظم شهباز شريف سان بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ملاقات ڪئي آهي. ملاقات ۾ بلوچستان سميت مختلف معاملن تي ڳالهه ٻولهه ڪئي وئي آهي. پارلياماني معاملن جو وزير ڊاڪٽر طارق فضل چوڌري ۽ وزيراعظم جو صلاحڪار راڻا ثناء الله پڻ ملاقات ۾ موجود هئا. ملاقات بابت اوهان کي ٻڌايون پيا. وزيراعظم شهباز شريف سان بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ملاقات ڪئي آهي. پارلياماني معاملن جو وزير ڊاڪٽر طارق فضل چوڌري ۽ وزيراعظم جو صلاحڪار راڻا ثناء الله پڻ ملاقات ۾ موجود هئا. ملاقات بابت اوهان کي ٻڌايون پيا. وزيراعظم شهباز شريف سان بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ملاقات ڪئي آهي.